همکارمون جناب آقای زمینی کماکان در کنار ما هستن. بخش پایانی گفتگومون هستش. آقای زمینی شما اصالتا برای کجا هستین؟ من اصالتا اهل یکی از مناطق بسیار دیدنی و بکر شهرستان آستانه اشرفیه در استان گیلان هستم به نام کیسوم. کیسوم یک منطقه بسیار زیبا و قشنگی هست که علیرغم اینکه زمین‌های کشاورزی مستعدی در اون منطقه هست، شاخه اصلی سپیدرود، ما در استان گیلان یک رود بزرگی داریم به نام سپیدرود، از کنارگذر این روستا عبور میکنه و به زیبایی‌های منطقه ما افزوده شده. مردم عزیزی که در اون منطقه زندگی میکنن اغلب کشاورز هستن و برنجکار هستن و چایکار هستن. چای شمالی هم که دیگه معروفه، برنج و چای شمالی. بله. فوق‌العاده مردم عزیز زحمت میکشن در زمینه کار کشاورزی، مخصوصا برنج و چای، و من از این تریبون استفاده میکنم که امسال حقیقتا یک مقدار قیمت برنج ارزان هست در استان گیلان، چون کشاورز هزینه بسیار گزافی رو میکنه که اون محصول خودش رو به فروش برسونه. متاسفانه امسال یه مقدار برنج ارزان هست و کشاورزان عزیز ما نتونستن برنج خودشون رو به فروش برسونن. ان شاءالله یک قیمت مناسبی در استان گیلان بشه که مردم عزیز و کشاورزان هم